السلام السلام عليكم. السلام عليكم. وعليكم السلام. How are you? Good. أعوذ بالله بسم الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين ميرا مريم. الرحمن الرحيم مالك يوم الدين. ال- إياك نعبد وإياك نستعين صراط اهدنا اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم أنعمت أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. سورة الإخلاص. ثقة وإخلاص. قل هو الله. هو الله أحد الله صمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. سورة الكوثر. سورة الكوثر. إنا أعطيناك الكوثر وصل لربك وانحر إن شانئك هو الأبتر. أبتر. أبتر. سورة العصر. عسر والعسر لفي خسر إن إن الإنسان لفي خسر. الحمد لله رب العالمين. والعصر. والعسر لفي خسر. إن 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 الإنسان لفي خسر. إنتنا صراط إلا المستقيم الذين إلا الذين إلا الذين آمنوا وعملوا الصالحات. إلا الذين وعملوا الصالحات آمنوا آمنوا وعملوا الصالحات وتواصوا بالصبر وتواصوا بالحق وتواصوا بالحق وتواصوا بالصبر. وتواصوا بالصبر. والعصر. والعصر لفي إن خسر. لفي خسر. no. إن الإنسان fear is in your mind. إن والعصر. والعصر إن الإنسان لفي خسر. إن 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 الإنسان إن الإنسان لفي خسر إلا الذين إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالصبر وتواصوا بالحق وتواصوا بالحق وتواصوا بالصبر. وتواصوا بالصبر. Tell me dua for sleeping. اللهم باسمك أموت وأحيا. Dua for eating. بسم الله وعلى بركة الله. Dua for during the meal. بسم الله أوله وآخره. Dua for after eating. After it, الحمد لله. الحمد لله الذي الحمد لله الذي أطعمنا أطعمنا وسقانا وجعلنا من المسلمين. Dua for waking up. Waking up. إن الحمد لله الذي الحمد لله الذي أحيانا أحيانا بعدما بعدما أماتنا أماتنا وإليه النشور.
وإليه النشور. الحمد الحمد لله. الحمد لله الذي الحمد لله الذي لله الذي لله الذي أحيانا أحيانا بعدما بعدما أماتنا أماتنا وإليه النشور. وإليه النشور. الحمد الحمد لله الذي لله الذي أحيانا أحيانا بعدما بعدما أماتنا أماتنا وإليه النشور. وإليه النشور. Tell me first كلمة. كلمة أشهد أن لا إله. Fear is your mind. لا إله Read it. Repeat. لا إله إلا الله محمد رسول الله. Second كلمة. أشهد أن محمدا أشهد أن لا إله. عبد لا إله. أشهد أن لا إله أشهد أن لا إله إلا الله إلا الله وحده وحده لا شريك له لا شريك له. وأشهد أن أشهد أن محمدا محمدا عبده عبده ورسوله. ورسوله. أشهد أن لا إله أشهد أن لا إله إلا الله إلا الله وحده وحده لا شريك له لا شريك له. وأشهد أن أشهد أن وأشهد أن أشهد أن محمدا محمدا عبده عبده ورسوله. ورسوله. أشهد أن لا إله أشهد أن لا إله إلا الله إلا الله وحده وحده لا شريك له لا شريك له. وأشهد أن أشهد أن محمدا محمدا عبده عبده ورسوله. ورسوله. أشهد أن لا إله أشهد أن لا إله إلا الله إلا الله وحده وحده لا شريك له لا شريك له. وأشهد أن وأشهد أن محمدا محمدا عبده عبده ورسوله. ورسوله. Tell me how many prayers in the day? 5. A couple days ago. Tell me name. Zohar. Zohar, why? The first What we one is pray? Fajr. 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 Hey, Zohar. hey, Asr. hey. Maghrib. Good girl. Isha. Yes. Who created us? Allah. Tell me the last prophet name. Prophet Muhammad sallallahu alaihi wasallam. Please be upon Allah's messenger. Good. That's nasty. I heard Good that. girl. Are you good girl? Yes.
Start the qaida lesson. Hamza fatha a, ba fatha ba, aba, dal double fatha dan, abadan, waqfan abada. Hamza fatha a, ha fatha aha, dal double dhamma dan, adan, Ahadun. ahadan, waqfan ahad. Hamza fatha Hamza fatha qa fatha qa akhu zal double fatha Zal. zal za za double fatha Zal. Look Zal. at the upon of the zal. za fatha da akhadha waqfan akhu Waqfan. waqfan akhu Akhad. akhad Hamza fatha qa Hamza Hamza. fata'a. Hamza fatha za kasra zi Zal Abi. kasra zi. zal kasra zi Hmm. azin Adi. azi Hmm. azi azin Adin why? Adi. azi Next. nun fatana azina waqfan azin This one. Hamza fatha mim fatama ana ra fatara amara waqfan amar Hamza fatha nun alif fathana ana ra fatha ana ba fatha ba qa kasra baqi lam fatha la baqila waqfan baqil ba fatha ba ra fatha ra fatha ra bara ta double kasratin bararatin waqfan barara Shin fatha ja ain fatha ja'a lam fatha la ja'ala waqfan ja'al jim fatha ja mim fatha ma jama ain fatha jama'a waqfan jama' ha fatha sin fatha sa hasa alif fatha na It's alif. Look at the last letter. dal fatha da Hmm. ha fatha sin fatha sa asa dal fatha dal double Dal fathada. dal fatha da Hmm. hasada waqfan hasad Repeat it again. ha fatha sin fatha sa hasad dal fatha da hasada waqfan hasad I need a four. Ha fatha sin fatha sha hasha ra fatha ra عشرة وقفا عشر بسم الله وعلى بركة الله قاف واتقى سين كسرة س Shin kasra shi. شين كسرة شي Khashi. خشي Ya fathaya. يا فتايا خشية Khashiya. خشية وقفا خشي Repeat it. قاف واتقى سين كسرة ش Shin kasra. سين كسرة شي سين Hmm. Shi.
را شين كسرة شي. شين كسرة شي خشي. خشي مم. يا فتايا خشية فخر خشي Repeat again. قاف فتقى شين فتشة شين فتحة. No. شين. شين كسرة شة شين كسرة شي شي. Then why are you reading wrong? Last letter is. يا فتايا Make a sound. Come on. Come on معايا. Come on معايا تنجر ركوع الشيء. آخر رأية. أمس. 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 خشية. خشية Come on. وقفا خشل خشي. خشي Repeat it again. قاف فتقى شين كسرة شة خشة No. يا خا فتايا فتحة خا. قاف فتقى شين كسرة شي. شين كسرة شي خشي. خشي يا فتحة يا. يا فتايا خشية. خشية وقفا. وقفا خشي. خشي خا فتحة خا. قاف فتقى شين كسرة شي. شين كسرة شي خشي. خشي يا فتحة يا. يا فتايا خشية. خشية وقفا. وقفا خشي. خشي خا فتحة خا. قاف فتقى شين كسرة شي. شين كسرة شي خشي. خشي يا فتحة يا. يا فتايا خشية مم. وقفا خشي خا فتحة خا. قاف فتقى شين كسرة شي. شين كسرة شي خشي. خشي يا فتحة يا. يا فتايا خشية. خشية وقفا. وقفا خشي. خشي خا فتحة خا. قاف فتقى شين كسرة شي. شين كسرة شي خشي. خشي يا فتحة يا. يا فتايا خشية. خشية وقفا. وقفا خشي. خشي خا فتحة خا. قاف فتقى شين كسرة شي. شين كسرة شي خشي. خشي يا فتحة يا. يا فتايا خشية. خشية وقفا. وقفا خشي. خشي خا فتحة خا. قاف فتقى لام فتحة لا. لام فتحة لا خلا. قال قاف فتحة قا. قاف فتقى خلق. خلق وقفا. وقفا خلق. خلق I have taught you yesterday. Why you didn't memorize? sorry خا فتحة خا. قاف فتقى لام فتحة لا. لام فتحة لا خلا. قال قاف فتحة قا. قاف فتقى خلق. خلق وقفا. وقفا خلق. خلق خا ضم خو. قادمك لام كسر لي. لام فصلي هولي. ولي قاف فتحة قا. قاف فتقى خلق. خلق وقفا. وقفا خلق. خلق خا ضم خو. قادمك لام كسر لي. لام فصلي خلي. ولي قاف فتحة قا. قاف فتقى خلق. خلق وقفا. وقفا خلق. خلق خا فتحة خا. قاف فتقى شين كسر شي. شين كسر شي خشي. خشي يا فتحة يا. يا فتايا خاشية.
خشية وقفا وقفا خشي خشي خا فتحة خا خاف فتح قا لام فتحة لا لام فتح لا خلا قلا قاف فتحة قا قاف فتح قا خلق قلق وقفا وقفا خلق قلق خا ضم خو قاد مقو لام كسر لي لام قستالي خولي قولي قاف فتحة قا قاف فتح قا خلق أولق وقفا وقفا خلق. قلق Now repeat yourself. What's the first letter? قاف فتح قا شين كسر شا Shin kasra. شي Why are you saying shin kasra sha? You don't know shin fatha sha. Shin kasra shi. شين كسر شي Repeat from the beginning. What's the first letter? قا قا فتح قا شين كسر شا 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 Oi Samia, why are you reading wrong? I have told you shin fatha sha, shin kasra shi. هو Shin شو بيها؟ kasra sound is she. شي Why are you not focusing? Repeat again. قا فتح قا شين كسر شي She, yeah. يا فتح يا خشية وقفا خشي Repeat again. قا قا فتح قا شين كسر شي شي Last letter. خشي لام فتح لا Is it lam? يا فتح يا خشية وقفا خشي Next one. قا فتح قا لام فتح لا قلا قا قا فتح قا قاف. قلا قانو قاف فتحة قا. قا فتح قا قلا قا وقفا قلا قا قا ضمق لام كسرلي قل قا كلي قولي قا قا فتح قا قولي قا فقفا قلت You should memorize it till here. Khuliqa. From the abadan to till here. I will at home on a weekend. I will listen for you on a Monday. Okay. okay Will you memorize at home? okay And Suratul Asr also. okay Dua for waking up. okay And first kalima, second kalima. Perfectly without any mistakes. Okay. okay Got it. got it Now tell me this one. قا قا فتح قا Look at the upon of the qaf. قا دبل فتح قا Qaf double fatha. قا Qa why? Qaf fatha. Qaf double fatha sound is. Hurry up, tell me. قا فتح قا There is double fatha. Qaf double fatha. قن Yeah. Next. قاف دبل قصر قن شو تنقرن انتن؟ قاف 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 دبل دم قن قال كمان قال Qan qin قن qun. قن قن قن
Qan, Don't revise, just read one time. Qan, qin, qun. Now read this one. Lam double fatha lan. Lam double qasra lin. Lam double dhamma lun. Lan len lun. This one. Qal double What? What's the letter? qal Swal? shad Hmm. double fatha san. Shad double qasra sin. Shad double dhamma sun. Sun sin sun. Hello, Sammy. I'm done with. Sod, fatha sa, sod, fatha sin, sod, dhamma sun, Hmm? sod, dhamma sun, Repeat again with the spelling. sod, fatha sa, sod, kasra sin, Sad kasra. You are kasra finished? sin, Sin why? Come on. Wash your hand. Or You are double finished? kasra sin. Finish Sad your hair. kasra. sod, Okay, come. sa, kasra Si. sin, This. sod, dhamma sun, Su. su. Where is your mind? Sa si su. Sa si su. Sa si su, Su si sa. su si sa. No, books first. Yeah, books first. Okay. What's this? Sad kasra. Is it sad? Sad fatha san. Is it sad? Qa Qaf. qaf fatha qa. Qaf kasra qi. Qaf dhamma qu. Qa qi qu. Qu qi qa. What's this? Sa. No, books first. No. Repeat the first letter. Yeah. Which shape is it like this? Hmm? Which shape is this? Qas Qa. qa ta. Qa and Ta and wow. it's wow. No. Qaha. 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 You should revise the previous lesson on a weekend from Alif Okay. to till Abadan lesson. Okay? Okay. Okay. Assalamu alaikum. Bye. Come by.